ٹھیک ہے سر۔ نہیں، اوہا شے پڑھدے ہیں۔ ہک مرتبہ ذہن نا کربلا ݙے گھن ونڄو، ہک مرتبہ ذہن کربلا ݙے گھن ونڄو۔ سئیں، 11، 12 محرم توں گھن تے نا انہیں ڈیٹیں تئیں، وت جے تئیں صفر دا چن نہ چڑھے، حسین دی قل خوانی دیاں مجلساں ہوندیاں۔ جݙاں چن صفر دا کھڑ ونڄے، ولا 8 ربیع الاول تئیں حسین دا چہلم ہوندے۔ جیں ترتیب وچ میکوں حکم ݙتا ڳئے، اے ہے حسین دی قل خوانی دی مجلس۔ لیکن قل خوانی وی ذرا نصیب ݙیکھو نا، ایں گھر دا، پیو دے قل ہن، پتر دا جنازہ ہے۔ جیں ویلے اڳلا چن صفر دا کھڑسے، 13 صفر آلی مجلس تے پیو دا چہلم ہوسے، دھی دی میت ہوسے۔ یعنی امت لٹیا جو ایہو جہے طریقے دا ہے۔ میݙے ذمے جو بھائیاں نے مضمون لاتے، او ہے غریب دی قل خوانی۔ اڄ شیعہ سنی بھائیو، تہاݙے درمیان کھڑ تے میں آہدا پیاں، کوئی وی بندہ فوت تھی ونڄے، قل ہوون یا چہلم، مر ونڄݨ والے دے پتر کریندن۔ ایسے وارث کریندن نا۔ جتنی شیعہ ٻیٹھن، میݙے سنی بھرا ٻیٹھن، تساں ایں ڳالھ دے سادات ٻیٹھے ہو، میݙی ڳالھ دی تصدیق کریسو، کتھائیں کوئی فوتگی تھی ونڄے، قل ہوون یا چہلم، کون کریندے؟ مر ونڄݨ والے دے پتر۔ اگر کہیں دے پتر نہ ہوون یا ٻال نکے نکے ہوون، تاں ولا بھرا دے قل بھرا کر چھوڑیندے۔ ٻال جو سئیں 8، 8، 9، 9 سال دے ہوون، قل ہوون یا چہلم، ولا نکے نکے ٻال تاں نہیں کر سڳدے نا، ولا بھرا کریندن۔ جیندی قل خوانی سمجھ کے تساں مضمون میݙے ذمے لاتے، ایندی غربت تریجھے زینے تے پہنچی ہوئی ہے۔ جیندے پتر ہی نہ ہوون تے بھرا ہی نہ ہوون، پچھے پوری وستی دے دنیا دے وچ میں کہ ہر کہیں کوں نندر آ ویندی ہے، پورا شہر سم ویندے۔ جیندے قل ہوون نا، نہ اوندے دھیاں کوں نندر امدی ہے، نہ بھیݨیں کوں نندر امدی ہے۔ تے بھیݨیں ہک ٻئے کوں آہدین، سویرے قل تے بندے ٹر ہوسن، کوئی ایں کر کجھ توں چا رلا تے کجھ میں چا رلاواں، کوئی ایں نہ آکھے جو بے وارث ہا تے قل تے چہلم ہی نہ تھئے۔ جیندا کوئی نہ ہووے، اوندی قل خوانی اوندیاں بھیݨیں کریندین۔ تامن وقت اتنا وسعت نہیں کہ میں اے پوری ڳالھ تہاکوں سݨاواں، ایندے اتے وی 15 ہک منٹ لڳ ویسن۔ میں ڈائریکٹ او مضمون سݨاواں بھائی جان، جیڑھا تساں میݙے ذمے لاتے کہ جئیں دفن کرݨا ہا او شام ٹر ڳئے۔ 72 لاشے دھپ تے پن، نہ کفن نہ دفن، بلکہ بابے ہوری ہک لفظ آہدے ہن کہ جیویں کہیں زین چھوڑیے، لاشاں سدھیاں ہی کہیں نہیں کیتیاں۔ غریبیں دے جنازے، غریبیں دے جنازے سدھے کہیں نہیں کیتے۔ لیکن ہک حضور دی حدیث ہے، حضور دی ہک حدیث سݨو۔ محمد کریم لجپال نے فرمائے، حسن تے حسین جنت دے ݙو پھل ہن۔ کتھوں دے پھل ہن؟ جنت دے ہن، جنت دے۔ میݙے نبی آکھے، اللہ میکوں ݙے ہیں دنیا چ ݙتے ہن۔ ایں حدیث کوں ذہن رکھو تے اڳلا جملہ سݨو۔ 12 محرم دی ڈھلدی دیگر ہئی۔ حسین دا سر بریدہ لاشہ قرآن پڑھدا پیا ہا۔ حسین دے لفظ خوشبو اچ جو رلدے ہن نا، ہوا اچ رلدے ہن۔ ہوا دا جھونکا ایں ونڄے ہا تاں علاقے اچ خوشبو پھیل ویندی ہئی، ایں ونڄے ہا تاں ایں علاقہ۔ 12 محرم کوں یمنی قافلہ عیسائی لوکیں دا، سردار زادی عورت ہئی، یمن اچوں عطر کستوری مل گھن تے شام ویچݨ ویندی پئی ہئی۔ کربلا دے نیڑے جو گزری ہے تے حسین قرآن پڑھیے، حسین دے لفظاں دی خوشبو اوندی خوشبو نال ٹکرائی ہے۔ سردار زادی عیسائی عورت مہاری کوں آہدی ہے، چاچا اٹھیں دیاں ساریاں قطاراں روکو، جنگل اچ کوئی تاجر آیا ٻیٹھے۔ جنگل وچ کوئی تاجر آیا ٻیٹھے۔ اے 12 محرم دی داستان ہے وے۔ اڳلا جملہ سݨو، 13 محرم کوں غریبیں دا لاشاں دفن تھئے۔ 13 محرم کوں غریبیں دا لاشاں دفن تھئے۔ جیڑھا جملہ میں پڑھدا پیاں، او 12 محرم دا ہے۔ سردار زادی دا حکم من تے سارے ٹر پن۔ اے ترائے ٹٻے دور ہئی۔ آہدی اے، اٹھ ٻلہاؤ، میں ٹر تے ویساں۔ اے جݙاں ٹریے، 70 باڈی گارڈ ایندے نال ٹریے۔ اے باڈی گارڈیں کوں آہدی اے، نہیں، میں صرف مستوراں گھن تے ویساں۔ انہیں آکھے، بی بی، او وپاری تے تاجر کلہا نہ ہوسے، اوندے نال پتر، بھرا، نوکر تے غلام ہوسن۔ توں ساݙے سردار دی دھی مجمع اچ کلہی ویندی ہیں؟ عورت آہدی اے، میݙے نال بحث نہ کرو، جیویں جیویں ٹٻے قریب امدے تھیندے نے، میݙا ہاں ویندا لہندے۔ میں پہلے مستوراں گھن ویساں، متاں تاجر نال ہی بھیݨیں آیاں ودیاں ہوون۔ چلو، بسم اللہ، اوندیاں بھیݨیں میں خیمے ٻلہائی آواں۔ لیکن شیعہ سنی بھائیو، کوئی نہ ہا جیڑھا ݙسے ہا چا، بھیݨ شام ٹر ڳئی ہے تے خیمے امت جلا چھوڑیا۔ خیمے، لیکن عورت عورت دے اپݨے دلی جذبات و احساسات ہن، ہے وی عیسائی عورت، چار ٻانھیاں گھن تے ٹری ہے، عیسائی انداز دعا ودی منگدی ہے، خداوند یسوع مسیح، ایہو تاجر میکوں عطر کستوری ݙے ݙیوے۔ ٻانھیاں وی آہدن آمین۔ ہک ٹٻہ عبور کر تے نوکرانیاں کوں آہدی ہے، خداوند غریبیں دی زیادہ سݨدے، ہݨ تساں دعا منگو۔ پہلے آپ دعا منگی اس، ٻانھیاں آمین آکھیے، ول ٻانھیاں دعا منگی ہے، ایں آمین آکھیے۔ ٻانھیاں وی دعا منگدن، خداوند یسوع مسیح، ساݙی سردار زادی شالا خالی نہ ولے۔ ساݙی سردار زادی خالی نہ ولے۔ وت ایں آمین آکھے، وت ایندے بعد ٹرن، باقی ہک ٹٻہ دور ودے ہن۔ سردار زادی نوکرانیاں کوں آکھے، آپاں تاں سمجھی ودوں نا کہ کوئی تاجر ہے۔ اے وی ہو سڳدے جو تاجر ہووے، اے وی ہو سڳدے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ اے وی ہو سڳدے جو تاجر نہ ہووے تے بادشاہ ہووے۔ اگر تاجر ہویا، ملاقات تاں تھی ویسے سوکھی، اگر ہویا بادشاہ تاں مرورید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، شہنشاہ دے کنڈ پچھوں پنکھڑیں نال لوگ ہوائیں کھڑے ݙیندے ہوسن، شاہی خیمے دے دروازے تے اوندا علمدار اوندا علم چا تے پہرا کھڑا ݙیندا ہوسے۔ اوندے علمدار کوں میں رکا بݨا ݙیساں، بادشاہ کوں ونڄ آکھ ہک مسافرہ تاجرہ عورت تیکوں ملݨ آئی کھڑی ہے۔ او آہدی ہے، دعا منگو، تاجر ہووے عطر کستوری ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time ݙے ݙیوے۔ صاحب خزینہ نے قیامت خیز جملہ لکھے، راوی آہدے تیرا ترائے ٹٻے عبور کر تے مقتل اچ پہنچی ہے، نہ کوئی بادشاہ ہا، نہ مرورید دے پردے ہن، نہ زبرجد دی کرسی ہئی، نہ تاجر، نہ بادشاہ۔ روایت اچ ایویں ملدے، عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دے جنازے تے پہنچی، ایندی چادر لہہ ڳئی ہے، اچے ٹٻے تے چڑھ تے اپݨے مردے کوں آہدی ہے، إن الرضية كل الرضية ما حال بينها، بھڄ آؤ، لٹ پئے ڳئی ہے۔ دھی وی ݙیکھو، بھیݨیں دا ویر وی ݙیکھو، جان وی ݙیکھو، مہمان وی ݙیکھو۔ بھڄدے آؤ تے دعائیں منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ واہ واہ۔ شالا ایندے، میں نوکر ہاں، شالا ایندے، میں نوکر ہاں۔ شالا ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ پورے دا پورا قافلہ، پورے دا پورا قافلہ، ایں دھاڑ دھاڑ کیتی ہے نا، پورے دا پورا، اچھا میں نوکر ہاں۔ آواز آندی ہے، دعا منگو، ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے، یا ایندیاں بھیݨیں نہ ہوون۔ اگر کوئی بھیݨ ہووس تاں پلو ٻدھ تے ٹری ہووے۔ پورے دا پورا قافلہ ہے، ہک اکبر نہ ہا۔ بتول دا پورا باغ اڄڑیا پئے۔ عورت آہدی ہے، کہیں مارے، کیوں مارے نے، ݙینہہ دا مارے نے، رات دا مارے نے، قاتل پکڑے ڳئے، نی پکڑے ڳئے، ایندے رشتہ دار کوئی کائنی، پرے دا ہے، نیڑے دا ہے، ایندے سکے غریب ہن، چلو بدلہ نی گھن سڳدے، قبریں کیوں نی بݨیندے؟ عورت آہدی ہے، کوئی پتہ کرا جو ایندے وطن دا، تاں کوئی بچ ڳیس تاں ایندی موت دی اطلاع پہنچاؤ۔ کوئی بچ ڳیس تاں ہنیں کوں ݙسوں تاں سہی، جیڑھا تہاݙا قافلہ ڳیا ہا کربلا دے جنگل اچ ماریا ڳئے۔ انہیں آکھیا، بی بی کون ݙسیسے؟ عورت آہدی ہے، بنی اسد دی وستی 3 میل دور ہے، اتھاؤں دے بزرگ گھن آؤ۔ 12 محرم کوں بنی اسد دے بزرگ کربلا اچ عیسائی قافلے دے نیڑے پہنچن۔ ہکو جملہ مومنین واسطے مخصوص جملہ ہے۔ اے اوہے بندے ہن جنہیں 2 محرم کوں ایہا زمین تیݙے پیر حسین کنے ویچی ہئی۔ 12 محرم کوں کربلا دے پہلے زمیندار عیسائیں دے ادھ اچ آ کھڑین۔ عیسائی عورت اشارہ کر تے آہدی ہے، چاچا، انہیں غریبیں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، ڄاݨدے ہیں۔ عورت آہدی ہے، ڄاݨدے وے تاں میکوں ݙسو، اینکوں کہیں مارے؟ انہیں آکھیا، بی بی، عبدالرحمن بن سلخت۔ اینکوں کہیں مارے؟ واعظ بن نعیم۔ اینکوں کہیں مارے؟ اسحاق بن جویریہ۔ اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قتادہ الباہلی۔ اینکوں کہیں مارے؟ حصین بن نمیر۔ اینکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ اینکوں کہیں مارے؟ ابو قتادہ۔ میکوں غازی دی قسم ہے، اٹھ جنازے پچھدی آئی ہے تے ٹردی آئی ہے۔ ناواں جھکی جھا تے حسین دا دیرہ ہا، جیندے سینے چ 4000 تیر لڳا ہویا ہا۔ مٹی تے ٻہہ تے آہدی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ آواز آندی ہے، کہیں دا کہیں دا ناں ݙسو، اینکوں ہر کہیں مارے۔ آواز آندی ہے، ہر کہیں دا ہک قاتل ہا، ایندا کوئی ہک قاتل نہیں، اتھ 9 لکھ بے غیرت آیا ہویا ہا۔ کوئی پتھر مریندا ہا تے کوئی مریندا ہا وی تیر۔ کہیں کہیں ویلے قاتلیں کوں آہدا ہا، اوئے نہ مارو، میں کلہا کائنی، ٹٻے تے میݙیاں بھیݨیں کھڑیاں ݙیہدین۔ سلامت رہو، مولا سلامت رکھے۔ واہ واہ۔ بڑے خلوص نال امام بارگاہ دی بنیاد رکھی ڳئی ہے اور بھائی جان بڑے خلوص دے نال پھڑی وچھائی ہے اور عزادار بڑے خلوص نال شیعہ سنی بھائی ٹر رہے ہیں۔ میکوں تے ایویں معلوم تھیندے جیویں ہݨ حسین دے مہمان 72 جنازے تے روندے ودے ہووے۔ ایویں معلوم تھیندا پئے، یعنی منظر اوہو بݨ ڳئے۔ عورت ݙیکھ کے آہدی، چاچا، تساں اے تاں ڄاݨدے وے، پر اے میکوں ݙس سڳدے وے، اے جتنے غریب ماریے ڳئن، کہیں کوں نو زخم ہن، کہیں کوں 21 زخم ہن، کہیں کوں 14 تلوار ہن، کہیں کوں 80، 80 نیزہ لڳا پئے۔ اے چاچا، جتنے وی غریب ماریے ڳئن، اے سارے زخمی ہن تے ماریے ڳئن۔ چاچا، 3 گھنٹے تھی ڳئن، ہک ڳالھ میکوں سمجھ نہیں آمدی۔ انہیں زخمی دے علاوہ میں ݙیکھ آیاں اتھ نکے نکے 32 ٻال موئے پن۔ میں غور کر تے ݙٹھے، زخم کائنی، نہ کہیں پتھر مارے، نہ تیر مارے، زخمی کائنی۔ پاݨی دے برتن ڈھٹھے ہوئے، اکھیں کھلیاں ہوئیاں، منہ کھلے ہوئے تے ݙیہدے دریا ݙو پئن۔ انہیں کوں ماریا کہیں نہیں، اے مر کیوں ڳئے؟ آواز ݙے بی بی، جیں کوں ماریا کہیں نہیں، جتھے علمیں آلا غازی جیندا ہا۔ غازی دی ہک بھتریجی ہوی جیندا نام سکینہ ہا۔ نکے نکے 84 ٻال چار چفیر رو رو تے آہدن، بی بی، ساکوں تس لڳی ودی ہے۔ جیڑھے ویلے غازی دی موت دی اطلاع آئی ہے، غریب دی دھی 84 ٻالیں کوں آہدی ہے، میݙی پاݨی دی ذمہ واری مک ڳئی ہے۔ اوں ویلے 84 ٻال ڈھٹھے، وچوں 32 انا للہ و انا الیہ۔ واہ واہ۔ بسم اللہ۔ کݙاں آیا ہا؟ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کم کیا کیتس؟ زمین ملھ گھدی ہے۔ کتنا زمین ہے مسافر دی؟ آواز آمدی ہے، بی بی، او جیڑھا دریا وہندا پئے، ہیندے رقبے چ وہندا پئے۔ جیڑھا دریا وہندا پئے، ہیندے رقبے چ وہندا پئے۔ عورت آہدی ہے، چاچا، چاچا، زمین ویچی کہیں؟ انہیں آکھیا، بی بی، اساں۔ عورت آہدی، اگر تساں زمین ویچے تاں کاغذات منگاؤ۔ بی بی، توں کاغذات کیوں ݙیہدیں؟ آواز آمدی ہے، کاغذات چواؤ، جیڑھا رقبہ ملھ گھندے، اپݨا موضع ہی لکھویندے، اپݨی قوم ہی لکھویندے۔ تے میں ایہو کجھ آہدی ہاں، میکوں ایہو پتہ لڳ ونڄے جو ایندا گھر کتھے۔ آواز آمدی ہے، بی بی، او اپݨے حصے دے کاغذات ہی ساکوں ݙتے ڳئے۔ نہیں، بے شک چپ کر ونڄو، میں اے لفظ تہاکوں سمجھینداں۔ اڄ کل کوئی دستاویزات ہوون نا، اوندا فوٹو سٹیٹ تھی ویندے۔ اوں ویلے کوئی معاہدہ تھیوے ہا تاں ݙو جہیں تے انج انج لکھیندا ہا۔ یعنی زمین وکے ہا، ہݨ تاں فوٹو سٹیٹ چا کرویندے نا۔ اوں ویلے ویچݨ والا وی تحریر بݨیندا ہا، گھنݨ والا وی۔ او اپݨے نسلیں کوں ݙسیندا ہا جو میں رقبہ ویچ چھوڑے۔ اے اپݨے نسلیں کوں ݙسیندا، اے میں زمین ملھ گھن گھدی ہے۔ اوں ویلے نقل کوئی نہ بݨدی ہئی۔ عورت آہدی ہے، تساں اپݨے حصے دے کاغذات چواؤ۔ انہیں آکھیا، بی بی، اپݨے حصے دے کیا؟ او اپݨے حصے دے رقبے والے کاغذات ہی ساکوں ݙے ڳئے۔ عورت آہدی ہے، چاچا، کوئی 1 ایکڑ زمین ملھ گھنے تاں کاغذات ہاں نال لئی رہ ویندے۔ ایں 9 میل مربع زمین جو گھدی ہے، کاغذات تہاکوں ݙتے ڳئے؟ ہا۔ کیوں؟ اساں آہدے ہاسے کاغذات چائی ونڄ، رو تے آہدا، متاں کوئی ڈاکو میݙے گھر کوں بھا لاوے۔ تے متاں میں چاہنداں میݙے، واہ واہ، ایں کاغذات اچ میݙے سوہݨے پتر اکبر دا ناں لکھیا ہوئے۔ او آہدا، میں نہیں چاہندا کہ انہیں کاغذات، واہ واہ، کیا بات ہے، تساں سمجھ ڳئے وے نا؟ جس بسم اللہ، ہݨ میں نوکر ہاں، میں نوکر ہاں سائیں۔ آواز آمدی ہے، کاغذات ساݙے کول ہن۔ عورت آہدی ہے، کاغذات تساں کنے ہن تاں ݙسو، ایندا گھر کتھے؟ عورت عیسائی ہئی، انہیں آکھیا، بی بی، مدینہ۔ عورت آہدی ہے، مدینہ تو نبی؟ ہا۔ اچھا، مدینے دا مسافر ہے، قوم؟ سید۔ مدینہ تے سید؟ اپݨے عیسائی بزرگ کوں آہدی ہے، چاچا، مدینے والے سید محمد دی اولاد نہیں؟ اوں آکھے، ہا بی بی۔ اوں آکھے، جے مدینے دا سید ہے تاں آل محمد ہوسے۔ اچھا چاچا، اگر مدینے دا سید ہے، ایندا ناں کیا ہے؟ آواز آمدی ہے، حسین۔ توݨے عیسائی عورت ہئی، مدینہ، سید تے حسین سݨیس نا، ایویں تلیاں ٹیک تے اٹھیے، کربلا دے پہلے زمینداریں کوں کنڈ کر تے اپݨے مذہب دے عالم کوں آہدی ہے، چاچا، انجیل چا آ، انجیل چا آ۔ انجیل کھول تے انجیل دی چھاں تلوں کھڑ تے عورت پچھے، چاچا، ہݨ میکوں جلدی ݙسو، حسین، مدینہ تے سید، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آمدی ہے، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، مباہلے والی زہرا دا پتر ہے۔ بی بی، تیکوں کیویں پتہ ہے؟ آواز آمدی ہے، میں ہی مباہلے تے ابے دے نال ڳئی ودی ہم۔ مسلمانو، جݙاں تہاݙا نبی آیا ہا، علی دے ݙو پتر نال گھدی ودا ہا۔ ہک کوں انگل نپائی ودا ہا تے ݙوجھے کوں ہاں نال لئی ودا ہا۔ حسین دی کٹی گردن اچوں آہدی ہے، بی بی، مباہلے والے ݙینہہ نانا جیکوں ہاں نال لئی ودا ہا، جیندے کلے دے بوسے گھندا ہا، اوہو غریب میں آئیں، اوہو اللہ راضی میں آئیں، اوہو موسیٰ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سوہݨا پرسہ ہو ڳئے۔ اگر بھائی جان میݙے سامݨے اہل سنت دے بھائی نہ ہوندے تے میں مطلب اتھائیں مکا ݙیوݨی ہئی، لیکن اڳلا جملہ میں اہل سنت دے بھائیاں واسطے پڑھدا پیاں، تساݙے واسطے وی بالعموم پڑھدا پیاں۔ اے قافلہ مسلمان تھئے، عیسائی قافلہ مسلمان تھئے، مجلس گھن ونڄݨ چاہندا، انہاں کوں تبلیغ کہیں کیتی ہے؟ بھائی، اے تاں آہدے پئے غریبیں دے تاں خیمے کائنا ہن۔ اے جیڑھے ویلے حسین آکھے نا، اوہو غریب میں آں، ول حسین دے مخاطب تھی تے آہدی، بتول دا پترا، مرساں جیساں تیݙی کربلا اچ۔ میں پچھݨا اے ہے، ایں کربلا دے جنگل اچ ایہو جہے وپار کیتے نی، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں؟ اے جملہ میں لازمی پڑھݨا ہا۔ بسم اللہ، او منگدا، بسم اللہ، او منگدا ڳئے، بسم اللہ۔ اچھا، جو ایں رو پئے ہو تاں ݙوجھا رخ ݙساں چا، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے۔ توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے۔ سر چاؤ، میں کہ کائنات دے مصائب ایندے وچ بند ہن۔ ایویں بتول دے ٻچڑے ݙے ݙیکھ کے آہدی ہے، زہرا دا پترا، اے 18 سالیں دے مرا ݙتے نی، 18 سالیں دے مرا ݙتے نی۔ راوی آہدے حسین نہیں ٻولیا۔ ٻئی لاش ہے 13 سالیں دی، آواز آندی ہے، 13 سالیں دی مرا ݙتی۔ راوی آہدے حسین نہیں ٻولیا۔ ٻیا جنازہ ہا 11 سالیں دا، رو تے آہدی ہے، 11 سالیں دے مرا ݙتے نی، حسین نہیں ٻولیا۔ پراݨی نہر المصائب دی روایت ہے، ہک عبداللہ نامی ٻچہ ہے، ہتھ اتھے، تیر اتھ لڳا ہویا ہے، ہتھ اتھے تے تیر اتھ لڳا ہویا ہے۔ کجھ تیر ٻاہر ہے، کجھ سر ہی کراس کر ڳئے، یعنی ادھ تیر سر دے پار ہے، ادھ اروار ہے۔ اے ایویں متھے دے نال ہتھ پیوست تھیا ہویا ہے۔ ایں ٻال دا ناں عبداللہ ہے۔ عبداللہ نامی ٻچہ 7 سالیں دا مویا پیا ہا، مٹی تے ٻہہ تے آہدی ہے، بتول دا پترا، اے 7 سالیں دے مرا چھوڑائی۔ تاریخ آہدی ہے، حسین دی کٹی گردن اچ آواز آئی ہے، ظلم ݙیکھݨا ہووی، 7 سال دا نہ ݙیکھ، آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت آہدی ہے، میں ڳئی ہاں تاں قیامت دا منظر ہا، ہک 6 مہینے دا ٻال ہا، جیڑھا پیو دے پاسے نال ستا پئے، جے تائیں ہتھ پڄدے پیو دے سینے تے رکھی پئے۔ عورت چاوݨ دا ارادہ کیتے، اصغر دی انگل اٹھی، او بی بی، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ اے او معجزہ ہا جیڑھا سنی بھراؤ تہاکوں سݨاوݨا ہا، تے شیعہ دوستو تساں کوں سݨاوݨا ہا کہ اصغر، میں نوکر ہاں، اصغر دی انگل اٹھی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، 6 مہینے دا ٻال پیا آہدے، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ آواز آندی ہے، ٻچڑا میں تیکوں چاوݨا ہے۔ اے جملہ ہا جیندی خاطر میں ترائے مقام تے مجلس مکمل تھئی ہے۔ تے میں ول وی اڳی تے 8 توں 10 منٹ مجلس اضافی پڑھ چھوڑی ہے۔ آواز آندی ہے، میں تیکوں چاوݨا ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ آواز آندی ہے، میں چاوݨا ہے۔ آواز آندی ہے، چاوݨا ہے نا، میݙی ہک شرط من۔ آواز آندی ہے، تیݙا لکھاں مناں، توں کیا منویندیں؟ آواز آندی ہے، پہلے کلمہ پڑھ۔ بس اے مجلس تساں تے پہنچاوݨی ہے، پہلے کلمہ پڑھ۔ 6 مہینے دا ٻال جیڑھا پیو دے سینے تے ستا پئے، آکھیس کلمہ پڑھ۔ عیسائی عورت رو تے آہدی ہے، میں قربان تھی ونڄاں، میکوں کوئی پتہ کائنی کلمہ کیا ہوندے۔ اساں عیسائی لوگ ہیں، ساکوں کلمے دا پتہ کائنی۔ آواز آندی ہے، جیویں جیویں میں پڑھاں ویندا، اوہے اوہے لفظ توں دہرا ویندیں۔ پیو دے سینے تے سم تے کلمہ پڑھے، عورت کلمہ پڑھے، عورت دے نال پورے قافلے کلمہ پڑھے۔ پہلے کافر ہن، ہݨ مسلمان تھی کھڑیے۔ پہلے ہتھ لاتے، اصغر آکھے، میکوں ہتھ نہ لاویں، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ جݙاں مسلمان تھیے، ہتھ ودھا تے آہدی ہے، حکم ہووے تاں ہݨ چاواں، یا ایں ہتھ ودھائے، یا اصغر پیو دا سینہ چھوڑے۔ ہتھ ودھا تے آہدے، بی بی جلدی چا، جݙاں دی اماں ٹری ہے، میں سکدا وداں۔ آ آہدے، میکوں چاتا کہیں کائنی، میݙا گھر مدینے ہا، مدینے۔